كل سنة وانتم طيبين، عيد عليكم اليوم بالبركة. الحقيقة today when we speak about the transfiguration I want to read the last two verses we just read in the gospel according to St. Luke. Tomorrow morning will be the gospel according to St. Matthew. And during the vesper, during the liturgy, will be the gospel according to St. Mark, the three gospels about the transfiguration. الثلاث انجيل اللي ذكرت في الكتاب المقدس في متى ومرقس ولوقا عن التجلي. في verse 35 and 36, I'll read it in Arabic and in English. وصار صوت من السحابة قائلا: هذا هو ابني المختار أو الحبيب له اسمعه. In verse 36, ولما كان الصوت وجد يسوع وحده. أما هم فسكتوا ولم يخبروا أحدا في تلك الأيام شيء مما رأوه. And a voice came out of the clouds saying, This is my beloved son, hear him. When the voice had ceased, Jesus was found alone. But they kept quiet and told no one in those days any of the things they had seen. Three important points we want to focus on and to relate them with St. Mary's life and St. Mary's actions. The first point, and a voice came out of the cloud saying, This is my beloved son, hear him. الحقيقة الوحيدة اللي ممكن تقول مع اختلاف ان كان صوت من السماء حوار بين الاب والابن وامر للعالم ان يطيعوا هذا الصوت لان enough disobedience, enough blocking the ears, enough giving the back to God. Enough. This is the main first sin that they gave their back to God and they didn't hear him. You hear it? I got a gummer. No, I'm going to give you my mom. I'll see you. So, the first problem in your life, if you do not hear him, if you do not focus on one voice, what was the case if Adam and Eve, after they listened to the serpent, they may go and say, stop, we'll go and consult and ask God first. God, we heard a voice in the garden saying, No, you'll never die. You'll be gods. Your eyes will be open. You'll be gods, knowing the good and the evil. تنفتح عيونكما تصيران كالله عارفين الخير والشر. God, is this true? What the answer you may expect from the Creator? You may say, Did I tell you this? I told you once you eat, you'll die. No. Go back and say, go away, Satan, and do not listen to him again. Hear me. Listen to my voice. So it's a wake-up call here, whom to listen to. Every time on the Mangalaya, in all the liturgical services, we say, stand up with the fear of God, listen. To the Holy Gospel, قفوا بخوف أمام الله وانصتوا لسماع الإنجيل المقدس. We only listen or hear by ear. وبعد القداسة أسأل حد بيبقى فات ساعة بس على ما نخلص ونطلع أقول له الإنجيل كان على أي حبيبي؟ يقول لي من البايبل. قال له طيب. يقول لي أصل اللي جنبي كان مش عارف يعمل لي إيه. لا صدقني انا عارف بس مش عارف دماغي هو ايرلي الزهايمر ولا ايه اللي حصل وتلاقي they didn't listen up with the fear of God to the holy gospel
After 1 hour, إيه اللي حصل؟ ربنا يستر علينا. We didn't listen up with the fear of God. God did, he's the one who's talking, not Sayyidina, not Abuna, not the deacon, not the reader. When I say, listen to the Holy Gospel, stand up with the fear of God, that means God is talking. Say, here I am, Lord. Talk, your servant is listening. تكلم يا رب, عبدك سامع. A voice came to Mary from heaven. The archangel came and visited her, a special, very special visit. Stand up, Mary, with the fear of God. But do not be afraid. You're a good heart. You're a great heart. You found favor in God's eyes. You're full of grace. قلبك مليان بالنعمة. ما فيهوش حتة تخليك تدي ظهرك لربنا. كل القلب مليان بالنعمة. املأ قلوبنا يا رب من سلامك. املأ قلوبنا من حق. املأ القلب كله. ما تخليش القلب يطلع من الكنيسة يبقى بتاع العالم جوه الكنيسة بس. You're not a 2 hours Christian. انتوا بس مش داخلين تحضروا الكنيسة تقول لي أنا بدي ربنا ساعتين في الأسبوع. 4 عشان بدي مدارس أحد. How many hours per week? It's a difficult question, I know. 24 multiplied by 7. The equation كبيرة قوي طبعا يعني. How many hours per week? إذا أنتوا طلعوا كالكوليتر ولا إيه؟ How many hours per week? 168. صح كده؟ 8 hours for God. Will 160 for the world? You stand up with and the fear of the world, not with God. كم ساعة بتديها ربنا في الأسبوع؟ عمرك كله هو بتاع ربنا؟ أنت بتاع ربنا؟ ولا أما باجي الكنيسة عشان ضميري يستريح, I give some hours to God. And then when I go, I communicate and I interfere with the world. Because we live in the world. No. You use the world. You do not live in the world. You are not from this world. Remember, once you received baptism, I will tell you a story. One day I was baptizing a child. وبعدين فزعت الأم الحقيقة. خضتها خضة جميلة. عشان هي اتصرفت غلط. أنا اتصرفت غلط يبقى خضتها. عملت ايه؟ انا بصلي تقديس الماء blessing the water وخلاص قربت هنغطس البيبي فايه راحت مدت ايدها بتكس الماي دافيه ولا هو انت تحميه في البانيو في بيتكم مش هينفع فلقت واحد بيشيل ايدها من الميه طلعها لها بره I'm testing the water for my baby Tell her, okay, we'll talk about this later. Tell her, this is my job in this room. This clergy job, okay. طلعت قدر, خلصنا, عمدت البيبي, رشمت بالميرون, هيتصوروا معايا, شلت البيبي, لبست الزنار. Tell her, I'll tell you what happened today. قالت لي, hey, what happened? Thank you, حبيبي, this is not your baby. No, it's my baby. قلت لها, no, this is not your baby. From now on, بقى ابن ربنا. طبعا كنت عامل مشكلة عائلية لأن جوزها واقف بقول لها, this is not your baby. فاتخضت في الأول. No, I'm sure he is my baby. طب يا ستي مش بتكلم عن physical, biological relation now. بقول لك ده بقى بتاع السماء. ده طلع من بطن المعمودية. اترشم consecrated for God بقى بتاع ربنا هنعمل زفة نقول فلان بقى مسيحي احنا بس هنأمنك عليه ان انت تحفظلنا عليه وتعديه للسماء Can you imagine this is a fact هو فعلا كده الام والاب مؤمنين قدام المسبح على البيبي في الوصية ان ياخدوا بالهم من البيبي ده يعدوه للسماء مش نأكل ونشرب وننجح
وناخد بالنا من الفيزيكال كونديشن، نودي للدكتور لو برد، ونجيب لبس ونجيب لعب. وبعد كده بعد 50-60 سنة تقول انا لو مت النهارده انا ضميري مستريح، انا اكلت وشربت وعلمت، عديت للسماء. This is the most important part. Because simply when they looked, they found Jesus only. بعد السحابة, when they, the voice came, had ceased, Jesus was found alone. مش هتلاقوا حد تاني. When you say, your kingdom come, our Father who art in heaven, hallowed be thy name, thy kingdom or your kingdom come. How many times you pray this prayer? A lot. Every day, several times. بس بتكررها بسرعة ولا you mean every word of it? Especially your kingdom come دي وبتاعت الأكل بتبقى سريعة شوية عشان عايزين تاكلوا معايا. اللي يبدأ الصلاة قبل الأكل. يا أبانا الذي في السماوات هاخد الصلاة الأول ولا هاكل الأول؟ لو حد مد إيده على الطبق تقول واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا، ما تمدش إيدك دلوقتي. وتبقى عبارة عن أبانا الذي اللي هي إعداد للأكل. لا. Our Father who art in heaven, hallowed be thy name. نفسي إن تبقى حياتي مقدسة كما أنك قدوس. فكل قداس بيقول القدسات للقديسين. القديسين هو أنتو. Consecrated for God. To receive the Holy Sacrament, you have to be holy vessel. To welcome the body and the blood of Christ, you have to be consecrated. عشان كده بنعمل سر التوبة والاعتراف قبل التناول اللي عايز يقابل أبونا في العشية. ليه؟ Because I stand in the fear of God. It's heaven on earth. عشان كده سبحوا الله في جميع القديسين، ونبتدي نسبح في الآخر واحنا بنتناول، بنقول التسبيح السماوية مش بتاعت الأرض، بنتنقل من الأرض للسماء. فأنت بتقول له ليأتي ملكوتك، أنت بتكلم ملك، تقول أيها الملك عايز المملكة بتاعتك تيجي، بس أرجوك في فترة وجودي على الأرض عايز أبقى مستعد، عشان لما المملكة it's a fact the kingdom will come but I want to be ready and welcomed and to hear this amazing voice saying, O faithful servant, you are faithful with the little, I will give you more, enter to the joy of your king. ماذا وإلا المملكة هتيجي هتيجي والملك موجود موجود، لكن أنا فيها ولا لا؟ وأنا بقول له ليأتي ملكوتك، أرجوك أيها الملك عايز أبقى موجود في المملكة، عايز تخلص رحلتي على الأرض وأبقى موجود في المملكة دي. برضو مرة اجتماع شباب كان مليان، وبعدين جيت لقيتهم هايسين مش عايزين يسكتوا، كان مؤتمر. فقلت لهم أنتوا حافظين أبانا الذي Do you know the Lord's Prayer؟ فضحكوا طبعا عارفين. قلت لهم أوكي. I want you to say it slowly and when I say stop, you stop. قالوا أبانا الذي يعني هيقول لنا إيه؟ فابتدوا يقولوا أول، بس قالوهالي بطريقة إيه؟ كأنهم Sunday School Children يعني. Our Father who art in heaven. إيه ونبص لبعض يضحكوا. مش طلب مننا نقول له أبانا الذي نقولها؟ أول ما قم thy kingdom come, I told them stop. ده told do you know what happened now? عايزين يعرفوا ايه اللي what happened. قلت لهم there is an angel, God sent an angel in the church now, very proud and happy because he said, please king, your kingdom come. And God said to the angel, go and take and bring all these souls to me today. هات لي كل الأرواح المستعدة اللي في الكنيسة النهاردة. لقيت ولد بيبص لي كده، Are you serious؟ هو إيه خلصت كده يعني؟ ولقيت بنت بتقول لي I'm not ready. هو اتخضوا بقى، لأن يمكن يكون أبونا شايف إن في إنجل في الكنيسة وجاي ياخد الأرواح وإحنا لا مستعدين. هو بيتكلم جد ولا إيه؟ قلت لهم Yes, it's serious. Every time you say your kingdom come, be ready because you don't know when that time will come.
When the hour will come, we don't know. Please, King, I want you to come and make me alert and ready for this moment. When we fast, we want to be with God and God alone. Stand up with the fear of God and ask St. Mary, when you listen to the voice of Jesus, our Lord, when he granted you this amazing honor to be the mother of salvation, the mother of light, that he will grow little by little like men with you. When he may talk, you may say to him, wait, I'm listening to another program, to another person, to another subject, to another person. ينفع. You may imagine إن العذراء تسكت المسيح وتقول له أصلا أنا كنت بسمع حد تاني لو هو بيتكلم. Number one, she found him alone. هي كانت يا بختك يا عذراء كانت قاعدة مع يسوع وحده. مش كانت ما كانتش محتاجة إنها تطلع على جبل وتقول لهم أنا لقيته وحده بعد 30 سنة، لا ده هو وحده معايا من مينت 1 مش داي 1. ده هو في بطني كان لوحده في بطني. وبعد يوم الولادة كان لوحده على إيدي وعلى حجري. افرحي يا مريم لأن الذي في حجرك الملائكة تسبحه. وهو في حجرك كان ينقصك حاجة، كنت عايزة تشوفي تبصي لحد تاني، تكلمي حد تاني، ولا السماء على الأرض؟ الله الظاهر في الجسد بعظمته في حجرك. عايزة حاجة تانية يا مريم، تقول أنا مش مستاهلة الكرامة بس دي، تعظم نفس الرب وتبتهج روحي بالله مخلصي. وانا عارفه ان منذ الان جميع الاجيال تطاوبني لان السين ده very unique. Every day we remember St. Mary, not during the fasting only. Every hour of the Agbaya we remember St. Mary. Every تسبحة, every liturgy, every feast for St. Mary. 9 feasts all over the year for St. Mary. And of course, we focus in these 15 days on St. Mary and ask her a lot of questions. We want to learn from you how you focused on Jesus and Jesus alone. The answer is easy. She may answer and say, he's enough for me. When I was with him or I am with him, I need nothing. No one will cover any other needs. Everything is perfect and holy with him. I'm fully content. أنا شبعانة وفرحانة فرح كامل لا ينطق به ومجيد. هطلب من العالم إيه تاني؟ أقعد أتخيل كده كان بتنامي إزاي عذراء وتسيب المسيح؟ أكيد بسماح منه، مش عايزة ترمشي حتى. أكيد كنت بتقولي له أنت العارف بضعف البشر يا صالح محب البشر، ممكن أنام شوية عشان أنت اللي خلقت الجسد وخليت الجسد لازم يشحن البطارية بتاعته شوية to have some energy for tomorrow. But I'm all yours. Sleeping, awake, I'm all yours. يسمح لها أنها ترتاح شوية وهو ياخد باله منها. عجب قصة بتاعة التجسد الإلهي، وجود الله الظاهر في الجسد كمخلص، أنه لا ملاك ولا رئيس ملائكة ولا نبي ائتمنته على خلاصنا، لكن في ملء الزمان تأتي المبرأة. لأن الذي أخطأ إنسان، فالذي كان لازم يدفع الثمن إنسان، واللي أخطأ اللي هيدفع الثمن بتاعه لازم يكون إنسان بلا خطية، ولازم يبقى غير محدود لأنه هيفدي الكل مش هيفدي واحد، ولازم يقبل حكم الموت ويموت، ولازم يبقى هو الحياة عشان يعيش ويعيشنا معاه. تاني، he has to be a man without sin, unlimited
loving to the extent that he may die that we may live, and he himself should be life, that he can grant himself life and grant us life in him. ده اللي قاله أثناسيوس الرسول في كتاب تجسد الكلمة. إن ليه ما كانش ينفع حد تاني يشيل المسؤولية أو يفدي البشر؟ ولما جه في ملء الزمان in his own good time in his own good way، ظهر في الوقت اللي فيه كل حاجة be prepared even the person who will take the responsibility to be ready for this and he's perfect in everything. When he prepares something he make it perfect. يا رب العمل الذي أعطيتني لكي أعمل قد أكملته. I made it perfect. فعلا هو بيدي تطويل للآب بيقول له اخترت الإناء السليم، اخترت الوقت السليم، اخترت الظروف السليمة، العمل كله تم بدقة. مفيش حاجة أقول أوبس بس فلتت مني كذا، ما حصلتش مع ربنا ولا تحصل، لأن الله هو الكامل في كل شيء والقدوس في كل شيء. كل مرة تحضر القداس do not look left or right and remember that the deacon may make a wake up call and say look toward the east, stand up for prayers. دي مش عشان بس كلامه خلاص، بيقول لك ركز على المسبح، عينك ما تتشالش من على السماء اللي على الارض اللي ربنا رتبها. مالكش دعوه مين شمالك ومين يمينك وانت قاعد في الكنيسه. واما انت متى صليت ادخل مخدعك، اغلق بابك، اقفل، بقيت مش في العالم. مين يتمنى انه يبقى على جبل تجلي مع المسيح وحده في أوضة الصلاة بتاعته؟ مين نفسه في كده؟ كل يوم ممكن أن يتجلى الله لك في غرفتك وفي قلبك. Transfiguration is not once per year. Transfiguration was with Saint Mary every day, every minute. And want to learn this today. Saint Mary, you lived on this high mountain because it was above the world. When you need nothing or desire nothing or fear nothing. جلست يا مريم العذراء قبل أغسطينوس بخمس قرون فوق قمة العالم، عندما صرت لا تشتهي شيء آخر ولا تخافي من شيء لأن اللي معاك full protection full joy. اللي في حجرك السماء بتسبحه. أنت ما تسرح كده أقول لك كان نفسك في إيه؟ تقول لي كان نفسي يبقى عندي كذا واجيب كذا والعلاقات تبقى كذا، وتقعد to create some ideas what you may desire from this world. اقول لك طب wake up هتقدر تعمل كده؟ تقول لي slowly but surely I will do my best ان انا to achieve. لو قلت لك بقى معاك المسيح اقول لك بعدها اروح ساكت اقول لك نفسك في ايه تاني؟ عشان كده وجدوا يسوع ايه؟ وحده. وجدوا يسوع وحده. العذراء قالت لهم كلمة في عرس قانا الجليل، قالت لهم كل ما قال له ما قال لكم فافعلوا. أنا مجرباه. 30 years with me before he started his mission with you and choose the disciples and the apostles. And I know what I'm saying. I know that he will do it his own good way, in his own good time. Maybe I don't know how he will do it. And it happened before. Ask Noah. Noah, centuries ago before Saint Mary, في كلمة حلوة قوي على نوح. يقول in Genesis 6 and 7 God chose this pure good vessel obedient son and started to talk with him about how he will save the world. Built an ark on the mountain. كلام مش منطقي طبعا. When you build an ark build it in the ocean.
داون ذا هيل يعني حتى لو ميه هتيجي ومطره جايه يبقى في حته تتجمع فيها الميه مش on the top of a mountain أرارات. Build an ark, floors واعمل كذا وجمع الانيمالز واعمل بصوا بقى الكلمه الجميله اللي عامله زي العذراء وزي التلاميذ بالظبط. ففعل نوح حسب كل ما امره به الرب. And Noah did according to all that the Lord commanded him. طب انت فاهم هيحصل ايه بعد كده؟ ما اعرفش. يعني ايه اللي هيحصل بعد كده؟ ما اعرفش. ربنا هينقذك ازاي؟ الخطه هتكمل ازاي؟ هيقول لي في الوقت المناسب يقول لي طيب يقول لي اعمل ايه؟ بعد ما دخلت والفلكه اخذ 100 سنه 100 سنه مباني عشان يبني كان عمره 500 بقى عمره 600 100 سنه مباني يبني الفلك و he mocked with all made fun of him all the neighbors and all the surrounding during these years. ايه اللي بتعمله ده؟ اصل ربنا قال لي كده وانا متعود اسمع كلام ربنا انا وعيلتي اما انا وبيتي فنعبد الرب انا ومراتي واولادي واللي اتجوزوه التمن. ايه اللي حصل بعد كده؟ الله اغلق على نوح وعيلته وهو جوه ما يعرفش ربنا يحميه ازاي. حصل طوفان والعالم كله غرق في الوقت ده ما عدا الاوبيتينت فاميلي لان فعلوا كل ما امر به الرب. سمعوا كلام ربنا. في حاجات في حياتنا ما ينفعش تقول تسال ربنا طب هتعملها ازاي. وفعلا طلع ربنا صح ونوح خد بركه وعاش. طب ابراهيم خد ابنك عايز تثبت لي ان انت ايمانك بيا كبير وان انت بتحبني. قالها له مرتين. مره يقول له اترك اهلك وعشيرتك واذهب الى الارض التي اريك. يعني انا خلاص بقيت a tribe a leader a very rich man I have servants and I have positions and خلاص قول لي بقى be a good person عيش كويس do not do anything wrong do not cause any harm to anyone بس تقول لي سيب بقى ده كله وروح لارض ثانيه. ففعل برضو ابراهيم كل ما امر به الرب. طب في لوط عايز يختار الارض حصل مشاجره بين خدام لوط وخدام ابراهيم وكانوا هيقتلوا بعض. قال له اسمع يا حبيبي امامك الارض خدها لو انت رحت شمال هروح جنوب رحت شرق هروح غرب لا يكن بيني وبينك مخاصمه دي اللي تهمني. واخذ ارض اسمها صغر يعني الصغيره ومش بروميسنج يعني الثانيه بقى كان شكلها حلو قوي اللي كان خدها لوط. طب واللي اخذها الثاني الارض الصغيره الثانيه اللي شكلها مش زي ارض سدوم وعموره دي اللي قال له هيبقى نسلك زي الرمل اللي على شاطئ البحر وزي النجوم اللي في السماء وهتبقى عظيم في ايامك ومدى ومدى حياتك هيحسب ايمانك ده لك برا ولغايه العهد الجديد ومدى الظهور هيتكلموا على ايمان ابراهيم ده حتى مع المنتقلين ربنا ينيح ارواحهم نقول في احضان ابراهيم واسحاق ويعقوب لانه سمع الكلام. اصعب مهمه بقى سمع فيها الكلام كانت لما قال له خد ابنك وحيدك اسحاق الذي تحبه وقدمه لي محرقه. طب ليه؟ ده انا قعدت 25 سنه على ما الوعد تم من 75 ل 100 وبعدين عدينا 15 20 تاني على ما كبر وبقى شاب يعني 50 سنه اديتهولي بعد ابن الوعد وتقول لي بقى حطه على حجر واذبحه وولع تحتيه قدمه محرقه. طب ما انا الغنى بتاعي كله خده خد المواشي كلها بس بلاش ده. ففكر ابراهيم جدا لان لو فكر هيتعب. لكن انا متعود اسمع كلام ربنا عديت 100 سنه بسمع كلام ربنا. How many years Abraham lived؟ عمره كله كان قد ايه؟ 175 سنه. بدل ما تقعدوا تفتحوا It's not an open book exam دلوقتي. هتفتحوا بقى وتقعدوا تعملوا جوجل هي 175 سنه. وابنه عاش 185 عشان for your knowledge.
وهو معدي 100 110 115 وعنده اسحاق، لو قال لي ساره ايموشنالي هتقول له اون ماي ديد بودي، لا ربنا قال لي هات الواد انا رايح اذبحه واجي لك على طول، قابلني بقى شوف هتعمل فيه ايه. خد ايزاك وراح طالع، وحتى الخدام بتقول له هتعمل ايه؟ قال لهم انا رايح نصلي انا وابني ونشكر ربنا ونرجع لكم تاني. كان بيكذب ولا كان بالايمان؟ متاكد. ازاي؟ ما اعرفش، لكن ربنا مش هيبقى قاسي، هو احن عليه مني، يبقى انا لازم اسمع الكلام. اسحاق بيساله اسئله وما عندوش رد ليها، بيقول له شيل ده يا ابني، خد الحطب وشيل السكينه، انا راجل كبير شيل معايا، وطالع معاه على جبل يبنوا مسبح. يقول له طيب ده الحطب وده السكين، بنقولها في اسم يوم ايه؟ خميس العهد. هو ده الحطب وده السكين، اين الخروف؟ قال له ربنا يجد لنفسه حمل يا ابني. ونقول يا ابني دي الكنيسه كلها تتهز فيها، ربنا هيتصرف يا ابني، انا مش عايز ابص لك حتى، انا ما تكترش في الكلام معايا واحنا طالعين، انا مش قادر اتكلم، بس لازم اسمع ربنا ولازم اعمل كل الامر بيه ربنا. قوم يلاقي كبش مربوط بقرنيه في شجر ويسمع صوت من السماء يقول له ما تمدش ايدك على الولد، ويا ربنا شاف ايمانك وشاف طاعتك وكل ما امر به الرب فعل، وقال له هتبقى البركه اباركك، البركه اباركك. يا سلام، اجمل كلمه تسمعها ان ربنا يباركك. صلي لي يا ابونا، صلي لي يا سيدنا، يقول لك ربنا يباركك، يباركك ما تعرفش هيعمل ازاي، ايه اللي هيحصل يعني، ملتبلايو ازاي يعني. لا، البركة ان انت تدي اللي عندك وربنا يبارك لك فيه. خمس خبزات والسمكتين اشبعت ثاوزندز، تقول له يا رب انا مش قادر الا ان اصلي ساعة في اليوم كله، اللي ربنا هيقبلها وهيبارك. انا مش قادر اعمل الا كذا، لو عامله من قلبك وده اللي فعلا قدرت تعمله ربنا هيبارك. في العشور، في العطايا، في الوقت، في المجهود، تقول له ده اللي قدرت عليه، يقول لك لو بأمانة ده اللي قدرت تعمله هيبقى زائد بركة ربنا يساوي كتير قوي. يا سلام على العذراء وهي مع يسوع وحده وهي بتسمع الكلمة دي من غير ما تطلع. أنا قعدت أفكر كتير الحقيقة، ليه العذراء ما كانتش مع بطرس ويعقوب ويوحنا وهو طلع على جبل التجلي ويظهر قدامه وتتغير هيئته؟ أكيد كان ليها كرامات أخرى وكان ليها أوضاع أخرى في عشرتها مع السيد المسيح، شافت عجب. هي عند الصليب شافت أما العالم فيفرح لقبوله الخلاص. العالم كله ده أنت بتحكيها لي من يوم ما ابتديت تتكلم وأنت معايا، وأنت تقول لي ينبغي أن أكون في مال أبي، أنا جاي لمهمة، ما تتضايقيش وما تتخضيش، وأنا هديكي قوة وهديكي نعمة، مش هتقعي ابدا ولا هتتعافي ولا تتعبي. اكيد كان في قوه قصد اللي بيطلب منها، كان في بركه قصد اللي هي بتعمله، كان في نعمه خاصه بتسند هذا القلب الممتلئ بالنعمه. ربنا يدينا فعلا ان قصص العهد القديم كلها اللي بتحكي لنا عن عجب، حاجات بتتعمل هم مش عارفين هتتعمل ازاي، لكن بيقولوا قفوا وانظروا خلاص الرب، الرب يقاتل عنكم وانتم تصمتون. يعني هيحصل ايه؟ ما العدو ورانا والبحر قدامنا، لو بينا واتنين على الارض نسمع صوت فرعون من المركبات الحربيه جاي ورانا عشان قال انا الاله، ما فيش اله غيره، وانتم هتفضلوا عبيدي. ما تعلمش قساوه القلب بعد الضربات العشرة حتى. يعني هيحصل، هو ما فيش قبور في ارض مصر جاي تدفننا هنا. No graves in the land of Egypt. You'll bury us here. We'll go back. Imagine with me that some families took a decision that they go back and say, "Estima Tania kun evo liyafero." احنا اسفين، احنا عبيدك، وبس ما تموتناش. كان جرالهم ايه؟ هيغرقوا معانا.
هي بس كسبوا ساعة بس زيادة، رجعوها لورا، مش كسبوا، رجعوا لورا ساعة. One hour backward. رجعوا اعتذروا لفرعون، جريوا قالوا له لا سيبك من موسى وكل اللي لا يغرقوا في البحر، اما تقتلهم يا اما تجبرهم يبقوا عبيدك، بس احنا جايين ولنجي، احنا جايين بخطرنا نبقى عبيدك تاني. لا، اللي انتوا شايفينهم مش هتشوفوهم تاني، والرب يقاتل عنكم. المره الوحيده اللي اتقالت في الكتاب المقدس ان الرب يقاتل عنكم. قفوا وانظروا خلاص الرب. Stand and see God's salvation. God will defend you. He himself will defend you. ازاي؟ ما نعرفش. يا موسى قول لنا ازاي؟ ما نعرفش. بعد كده قال له المس الميه، امشي كده في ناحيه الشط والمس الميه بالعصايه، هيحصل ايه يعني؟ ما اعرفش، بس ربنا قال لي اعمل كده. فهعمل. واذا الميه تبقى سور شمال ويمين، عجب على مدى التاريخ بنحكيها كل يوم في التسبحة ونقول لحن خلق وشوط كل يوم في التسبحة، إن العجب ده بيحصل. نقولها بتهليل إن عدوا على أرض ما شافتش الشمس قبل كده، وبعد كده قفلت الأرض دي على أعدائهم. طب اللي رجعوا اعتذروا الفرعون ماتوا مع فرعون، واللي عدوا بيسبحوا، وربنا قال واحكوها لاولادكم ولاولاد اولادكم ان اليد قويه والذراع عظيمه. ربنا اخرجكم من ارض العبوديه. يا سلام عليك يا رب. نشكرك يا ستي عذراء على قد ايه ان انت قدوه في انك تركزي على ربنا، ربنا وحده. وخدتي خبره بتنقليها للناس. ارجوك كل اللي يقولوا ربنا اعملوه. احنا لما بنقرا الانجيل كل يوم بنقول لكم أرجوكم لو سمعتوا وصية في الإنجيل أعملوها. وأنت تقف بخوف أمام الله، stand up with the fear of God. Listen and do and be happy because this God's will in your life. مش بس هنعمل إيه ربنا عايز كده، this is the best for you. No other better plan. مش هتلاقي خطة، لأن اللي بيختاره ربنا بيبقى أحسن حاجة، ولو أمرك تعمله يبقى ده لحياتك 100%. ربنا يدينا نعمة في صوم العذراء، نطلع نقول لها علمينا يا عذراء الطاعة بتاعتك، علمينا النعمة اللي تتملي قلبك، علمينا ازاي كنت مركزة على يسوع ويسوع وحده، له كل مجد وكرامة من الآن والأبد. كل سنة وانتم طيبين.